تريدون ببغي وفساد لما تسعون بقتلي بالجوج وعناد ليس والله سوانا خلف بعد النبي فرض الله على طاعتنا كل بعض أنا مظلوم حسين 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 أنا مظلوم حسین چیست تقصیر من ای قوم که امروز جهانی شده آماده به قتلم همه با تیغ و سنانی در شما نیز ز اسلام نه نامی نه نشانی آخ نه نامی نه نشانی أنا عطشان وقد أحرق نطقي ولساني أنا مظلوم حسين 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 عجبا وعجبا عجبا وعجبا أمت گمراه که اکثر چشم پوشید ز حق نمک آل پیامبر همه در ریخ تن خون من بی کس و یاور شده آماده و بگرفت به کف نیزه و خنجر و ستجزون من الله اذا قام معاد زیر خنجر شیلت تشنه حسین گفت که ای شمر ستمکار تو ای ملحد و مکار تو ای کافر غدار اگر من نشناسی بگویم بشناسی حسینم ضیاء القمرینم قتیل الوجدینم امام الحرمینم امام الحرمینم انا القصة وابن الذهبینم منم شهپر جبریل منم آیه تطهیر منم نخله خوبان منم زاده زهرا منم عرش و منم فرش منم کرسی و لوح و قلم و باعث ایجاد دو عالم أنا مظلوم حسين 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 لما يا قوم تريدون ببغي وفساد لما تسعون بقتلي بالجوج وعناد ليس والله سوانا خلف بعد النبي فرض الله على طاعتنا كل بعض أنا مظلوم حسين أنا مظلوم حسين أنا مظلوم حسين أنا مظلوم حسين أنا مظلوم حسین راهی بمیرم برای سر مرید از قفایت الهی بمیرم برای سر و روی نیزه هایت گردیده پرپر آن گل زهرا بیار و یاور به خاک سرا حسین حسین جان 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 در زهرا
پر آن گل